sana ang magawa mo. Yaman ba yun? Dali mo e jabiro. E jordi do, e jordi do. Salam. E jido salam. Acı teri mo de be. Dora ayasma. Dori e yecimi. Dora ayasma. سوز اوس ایم سایڈ جلوس اوس واریاہ برونہہ مگر آرمی اوس پھر سوز اوس دانہِ منٛز یِم جن اوس گوٚو سُہ شہید یور آو فایر وایر کیٛاہ پیلٹ فایر حظ کٔمۍ فوجن حظ کٔر آرمی وایر اللہ اکبر عدلس صبح اتہ پرامن احتجاج چلان اور تر احتجاج پہ آو فورسز تمو کور تمن پہ فائرنگ اور اک نفر گو شہید نادلک بی گئی زخمی تم ہسپتال من ونکس زیر علاج بغیر دنیا تم ہو گئے